جيسبر كو راكو بيان. مرحبا بكم عندي، مرحبا بيا عندكم. اليوم ما شاء الله ليكيب حنديرو الجزء الثالث تاع السوجي اللي حليناه ديجا، يعني لو ديرني لا ديرنيير ايتاب، يعني التروازيام بارتي الجزء الثالث و لا بارتي لا ديرنيير بارتي. على واش عندكم هنايا ديجا درنا حلينا باك 2018 كما قلت لكم، بدينا بشعبة لي سيونتيفيك ريماتينام تقنيه رياضي تسير واقتصاد. حلينا السوجي، حليناه كيما الباك، حطينا روحنا في وضعيه تاع باك، اون اوتيليزي ان ستيلو نوار، درنا رقم من الاسئله حلينا. هذه لا بروميير بارتي الجزء الاول، داكور سي بون. كملناه درناه في لا فيديو، تلقاوها في البلاي ليست موجوده بريزونت بيان سور في البلاي ليست، ولا تلقاوها في لي فيديو مرتبه بيان اكسبليكي بالتفصيل في البلاي ليست، تلقاوها ليكيب داكور. دوزيام بارتي اللي هي كي كملنا حلينا الاسئله ايتو، رحنا لو كونت روندو اوبجيكتيف درناه، وريت لكم لا ميثود كيفاش نديرو كيفاش نخدموه ايتو. دونك حنا بدينا بالافكار، جبنا الافكار من التكست درناهم ودرنا لو كونت روندو تاعنا. هذه لا دوزيام بارتي الجزء الثاني تاع السوجي تاعنا اللي درناه تاع لي سيونتيفيك لي ماتينا، داكوغ. فهمتكم بيان كوم يلفو. دونك هاد السوجي، هاد الحل تاع الموضوع تاع تسيير واقتصاد تلقاوه في البلاي ليست بالتفصيل بالشرح بالاكسبليكاسيون اي تو. اليوم ان شاء الله نديرو لا تروازيام بارتي اللي هي وشنو لا تروازيام بارتي اللي هي توجور لا ديرنيير بارتي، لا تروازيام بارتي الجزء الثالث والاخير اللي هي هذا سوجي نيميرو 2 اللي دخلوا على لو كونت روندو اوبجيكتيف. انا نوريها لكم كيفاش درناه، اللي راهم داخلين على نص اختياري. هاد كيبدو اليوم ان شاء الله حنديرو كومون جو في لا برودكسيون ايكريت، يعني نص اختياري ان سوجي او شوا بالفوكابولير تاعي بلي زيدي تاعي اي تو. دونك لا ميثود دو لافير والمنهجيه والطريقه توجور كيما قلت لكم ليكيب. رانا هنا باش نمروا لكم كيفاش تحلوا ان سوجي، مي اوسي كيفاش تحلوا ان سوجي، مي اوسي ليكيب كيفاش تجاوبوا، كيفاش تكون واش هي الطريقه تاع العمل تاعكم، كيفاش تخدموا بانتيليجنس بذكاء، داكوغ. دونك نقراو السوجي تاعنا، سوجي نيميرو 2. نعاود نفكركم برك بلي انا في لو باك 2018. دونك لو سوجي نيميرو 2 وشنو هو، واش قال لنا؟ قال لك l'histoire est utile pour notre pardon, l'histoire est utile non pour y lire le passé mais pour y lire l'avenir, affirme Philippot. Rédigez un texte argumentatif d'environ 150 mots dans lequel vous convaincrez vos camarades de lire l'histoire de leur pays. دونك هنا قالوا لنا ديروا لنا ان تكست ارغيومونتاتيف باش تقنعوا لي زيلاف لي كاماراد، يعني الزملاء تاعكم باش يقراو ليغ التاريخ تاع بلادنا اللي هو الجزائر، داكوغ. وعطاو لكم هاد لو سلوغون، قالوا لكم l'histoire est utile l'histoire est utile non pour y lire le passé mais pour y lire l'avenir. دونك لازم نقراو l'histoire تاع بلادنا. قالك ديري لنا ريديجي لنا ان تكست ارغيومونتاتيف اون برودكسيون اكريت، وضعيه ادماجيه فيها 150 كلمه اللي ترافقها 12 سطر ابي بري بوغ ان الاف ستاندار، وين دير فيها تو فا كونفا، يعني حتقنع الزميل تاعك pardon, vous convaincre يعني تقنع الزميل تاعك ton camarade de classe à lire l'histoire de leur pays. دونك لي زيلاب اللي كانوا معايا واللي تبعوني من الاول على بالهم كيفاش نديروا ان برودكسيون اكري تاع نص اختياري حر. واش نديروا ان شيما توجور نتخيلوا هذه هي البرويون تاعنا، داكوغ لي كيف فالي سي نوتر برويون راهي هنايا. هاي البرويون تاعنا قلت لكم في البرويون واش ديروا، هاي البرويون كيما كتبت لكم هنايا في البرويون ليكيب واش ديروا ان شيما، داكوغ. دونك ليكسبليكاسيون يعني الشرح كيفاش دير وضعيه ادماجيه لنص اختياري تلقاوها في البلاي ليست وين مكتوب لا سيري دي زاستوس، وين مكتوب تانيك مراجعه عامه لجميع الشعب كيفاش ندير برودكسيون اكريت لنص اختياري حر، ماشي كونت روندو مي نص اختياري ان سوجي او شوا كيما هذا، يعني لو سوجي نيميرو 2، داكوغ. الوغ ليكيب جو باس بار ان شيما. حنا خدمنا سوف يعني بطريقه ولا بافكار تاع ان الاف ستاندار، ان الاف خفيف ظريف، ان الاف اللي يقدر يخدم بيان
داكوغ دوك حنا الهارب ماذا بينا نهارب نقيديوه يعني لا ستوندار رانا معاه داكوغ ليكيب دونك هاو البرويون تاعي لا بروميير ايتاب سي كو جوتيليز لو برويون جامي ما نروح ديريكتومون اتاكي الورقه تاعي تاع الباك توجور جوتيليز لو برويون وعلى بالي بلي لا ماجوريتي تاع لي زيلاف هاد ليتاب كي شغل ما يهتموش بها اللي نيور كاريمون الوغ سي فو لازم ندوز باغ ليتاب اللي اسمها برويون نحط لي زيدي تاوعي سو فورم دان شيما كما كنت تشوفوا هنا الشبكه العنكبوتيه هذه نحط لي زيدي تاوعي هنا نحط لو تيم تاعي اللي هو ليستوار دو نوتر بو بيي كما قالوا لنا هنايا ريغاردي بيان شوفوا مليح ما جبتهاش من عندي ليستوار دو لور بيي يعني ليستوار لير ليستوار دو نوتر بو بيي اللي هو لاجيري الجزائر الوغ لير يعني نقرا ليستوار دو نوتر بو بيي دونك درت لو تام تاعي الموضوع تاعي درته في الوسط درت دي فلاش كيما راكم تشوفوا كي سو فورم دون ايتوال كوم سا دون اغني يعني شبكه عنكبوتيه حطيت لي زيدي اللي عندي يعني نعاود نكرر لكم جو ريبيت سي سون دي زيدي دان ايلاف ستاندار خدمنا على ان ايلاف ستاندار داكور الو حطينا لي زيدي اللي عندنا بدينا هنا لا بروميير فلاش قالك انا دوكا لو مو اللي طاح لي في راسي ولا لو مو اللي طاح لي في مخي اللي عنده علاقه مع الموضوع تاعنا مع لو تام تاعنا واش كتبنا بون لير ليستوار دو نوتر بو بي يعني نقراو التاريخ تاع بلادنا الوغ سي امبورطون دو سافوار ليستوار دو لالجيري يعني يعني سي فريمون امبورطون عرف سي امبورطون باش تقرا ليستوار دو نوتر بو بي يعني سافوار يعني معرفه هذه سافوار ça veut dire معرفه داكوغ معرفه. Un deuxième flash. Apprendre le courage, la volonté face à des situations difficiles. يعني هنا حطينا لي زيدي والافكار والمعلومات والكلمات اللي عندهم علاقه بلو تام تاعنا قبل ما نبداو نديروا لا ريداكسيون تاعنا قبل ما نبداو نريديجيو. الوغ ابروندر يعني نتعلموا لو كوراج لا فولونتي يعني الاراده فاس ا دي سيتوياسيون ديفيسيل يعني نتعلموا من التاريخ تاع بلادنا لو كوراج يعني الكوراج والاراده فاس يعني ضد وضعيات فريمون واعره داكور دونك الاراده تعلمنا الاراده فاس ا دي سيتوياسيون ديفيسيل. دوزيام تروازيام ايدي اللي جاتنا نو جامي بيسي لي برا يعني جامي ما تبردي ليسبوار نو جامي بيسي لي برا مالغري كان لو كولونياليزم ولا الاستعمار اي تو لي زالجيريان لي مارتير المجاهدين جامي ما قالوا نو ايزيتي توجور كوراجو كانت عندهم الاراده لا فولونتي وتانيك ils n'ont jamais baissé les bras. Quatrième idée, quatrième fikra, rendre hommage aux martyrs aux générations. Ça veut dire كي نقرا انا الكتاب كي نقرا انا التاريخ تاع بلادي ندير hommage ندير جو rends hommage aux martyrs يعني للشهداء ونزيد نقريهم لي جينيراسيون الاجيال اللي راهي جايه داكوغ الاجيال لازم نعرفوا بالاجيال l'histoire de notre beau pays يعني rendre hommage aux martyrs et aux générations. Cinquième idée اللي جاتنا cinquième فكرة connaître la valeur républicaine de l'Algérie يعني معرفة القيم ولا القيمة تاع الجيري تاعنا داكوغ كي نقراو ليستوار دو نوتر بو بيي وعلاش لازم نقنعك باش تقرا لير يعني قراءة وعلاش نقنعك انا وندير لك ان تكست ارغيومونتاتيف كما قالوا لنا هنايا تكست ارغيومونتاتيف باش نقنعك وعلاش اني مديت لك حجج مديت لك دي زارغيومون alors ça veut dire que c'est important de savoir l'histoire apprendre le courage la volonté face à des situations difficiles ne jamais baisser les bras عندكم rendre hommage aux martyrs aux générations ou connaître la valeur républicaine de l'Algérie. Donc هادو هما لي زيدي اللي جاوني في البرويون داكوغ هادو هما لي زيدي اللي جاوني في البرويون. La première étape c'est le brouillon. Deuxième étape وشنو هي l'équipe la deuxième étape c'est bien la rédaction. هنا نبدا نريديجي وندير الانترودكسيون المقدمه والعرض والخاتمه ونحترم كيفاش نكتب الافكار تاوعي ونستعمل لي كونيكتور كرونولوجيك اللي هما d'abord ensuite enfin ولا premièrement deuxièmement finalement ولا par exemple نقولوا en premier lieu en second lieu en dernier lieu d'accord. هنا نبدا نريديجي هنا ندير روحي في وضعيه تاع ريداكسيون تاع كتابه تاع فريمون راني نكتب في نص اختياري بلي زيدي تاوعي ما خيرتش ان كونط روندو. دونك هاي الورقه تاعي تاع الباك هاي البرويون تاعي حطيت الافكار اللي عندي في البرويون سو فورم دان شيما كما قلت لكم شبكه عنكبوتيه كما راكم تشوفوا هنايا. ابري واش بديت ندير ليكيب ريغاردي بيان
Après واش بديت ندير ليكيب هاي البرويون حطيتها لا بروميير ايتاب سي البرويون لا دوزيام ايتاب سي الورقه تاع الباك نحط روحي في وضعيه تاع باك ليكيب ونبدا نكتب داكور توجور كيما قلت لكم لازم نبريسيزي السوجي اللي خيرته انا خيرت سوجي نيميرو 2 خيرت هاد لو سوجي ليكيب خيرت هذا سوجي نيميرو 2 ما خيرتش لو كونط روندو انا ما ساعدنيش دونك رحت للسوجي نيميرو 2 لقيت بلي الافكار تاعي راهم ملاح الوغ نكتب سوجي نيميرو 2 لازم نبريسيزي tout d'abord لازم نكتب production écrite d'accord في الورقه تاعي تاع الباك production écrite هذه لا بروميير عفسه دوزيام عفسه ندير سوجي نبين باللي جو سوي ان élève méthodique في الخدمه تاعي que je vraiment je travaille avec une très bonne méthode alors sujet numéro 2 points داكوغ يعني خيط نص الاختيار ونبدا نحترم المقدمه عاد الخاتمه نبدا بالمقدمه تاعي واش قال لك جو في كونفينكر مي كاماراد ا لير ليستوار دو نوتر بو بيي تو دابور نخلي لي دو كارو كيما قلت لكم لا لينيه البياض لازم تحترموهم لو كان ما ديروهمش تبرديو لي بوين وما تجيبوش لا نوت كومبليت داكوغ ليكيب الو واش نقول l'Algérie داكوغ يعني l'Algérie et a une très belle histoire qu'ont vécu les martyrs et les moudjahidines pendant la guerre يعني la guerre de libération nationale point il est important de lire نعاود نروح لهنا نكتب لهم هذه de lire notre histoire de lire l'histoire de notre beau pays ندير entre parenthèses l'Algérie وندير لو بوين هنا نحط الفكره العامه ونحط لو تام الموضوع تاعي في المقدمه الو واش كتبنا l'Algérie a une très belle histoire qu'ont vécu les martyrs et les moudjahidines pendant la guerre de libération nationale point الجمله الاولى الجمله الثانيه il est important de lire l'histoire de notre beau pays l'Algérie الو قلنا بلي الجزائر عندها حكايه مليحه اللي عاشوها المجاهدين والشهداء في فتره الحرب تالي باش نحرروا الجزائر دونك من الضروري فريمون سي تري امبورطون il est important de lire باش نقراو لو مو كلي de lire l'histoire de notre beau pays كيما puisque vous avez je sais que vous avez remarqué que خليت لي دو كارو هذه العفسه الاولى دوزيام جوج كتبت زوج جمل الجمله الاولى بدات بلاجيري وخلصت بناسيونال الجمله الثانيه بدات بإيل وخلصت بلالجيري دونك كتبنا فيها دو فراز داكور هذه في المقدمه على بها قلت لكم دو فراز ماشي محسوب بزوج سطور تقدر جمله يعني اون فراز ايدي تحكمي لي شحال من سطر 1 2 3 ايدمي بون انت على حسب كتيبتك داكور مي نقدر نقول لكم باللي جمله ماشي محسوب سطر اون فراز ça veut pas dire اون لين اون فراز تقدر تحكم لك 2 لين 3 لين انت ولي زيدي تاعك انت والافكار تاعك انت والفوكابولير تاعك داكوغ دونك هذه هي المقدمه نروحوا للعرض نخلو توجور لي دو كارو هنا في لو ديفلوبمون هنا نستعملوا لي زيدي تاعنا اللي درناهم في البرويون داكوغ اون فا ايتيليزي هاد لي زيدي اللي درناهم ونديروهم في البرويون تاعنا في الورقه تاعنا تاع الباك نبدا نقولوا d'abord ensuite enfin نقولوا d'abord il est important de savoir l'histoire de l'Algérie يعني معرفه التاريخ تاع الجزائر parce que ils nous ont appris le courage, la volonté face à des situations difficiles. رانا جمعنا زوج افكار في فكره واحده
D'accord? Du معنى deux idées l'équipe. في فكرة وحدة واش قلنا d'abord il est important de savoir l'histoire de l'Algérie. وعلاش؟ Parce que ils nous ont appris le courage, la volonté face à des situations difficiles. تهنيت من l'argument تاعي الأول من الحجة تاعي الأولى. alors نروح directement ونكتبها d'abord. la majuscule ما تنساوهاش. d'accord? alors d'abord virgule. Il est important de savoir l'histoire de l'Algérie. Il est important de savoir l'histoire de l'Algérie. D'accord? وعلاش? Parce que les martyrs moujahidines, ils nous ont appris le courage, la volonté face à des situations difficiles. Alors, parce يعني هاد l'histoire, parce qu'elle nous a appris le courage, virgule, la volonté face à des situations difficiles. Contre le colonialisme français. Contre le colonialisme, le colonialisme français. Je mets le point. D'accord? Je mets le point. Donc, je mets les deux idées. D'accord, l'équipe? Alors, l'équipe, on a utilisé les deux idées. Il est important de savoir l'histoire de l'Algérie. Il y a apprendre le courage, la volonté face à des situations difficiles. جمعناهم في idée واحدة, في argument واحد, في حجة واحدة. اللي هي هذه. D'abord, il est important de savoir l'histoire de l'Algérie parce qu'elle nous a appris le courage, la volonté face à des situations difficiles contre le colonialisme français. Donc, هذه هي l'articulateur تاعنا d'abord وهاو l'argument تاعنا يحبس حتى français. هذا premier argument. Deuxième argument اللي هي ensuite. Alors, واش نقولوا؟ Bon, on a fait ça. تهنينا منها, c'est bon. درنا هذه سي بون هذه في البرويون توجور. دوزيام ايدي نروحوا لهنا rendre hommage aux martyrs et aux générations. نجمعوا هذه ne jamais baisser les bras. يتسمى لازم نقرا جو دوا ليغ ليستوار دو نوتر بو بيي باش نرجع هذاك لو باتريمون وهذاك الارث للشهداء تاعنا ونعلمهم لي جينيراسيون الاجيال اللي راهم جايين. الو واش نقولوا ensuite il faut lire l'histoire يعني يجب il faut lire l'histoire de notre beau pays pour من أجل pour rendre hommage aux martyrs et aux générations qui viennent. D'accord? نقولوها هكا l'équipe. Bon, هذا premier argument. نروحو deuxième argument تاعنا. Regardez bien. نقولو ensuite نكمل. ماشي نروح فقرة واحدة أخرى parce que c'est un développement عرض. يعني يجي في فقرة واحدة بصح وشنو فيه 3 idées على حسب les arguments تاعك. Alors ensuite virgule ensuite il faut d'accord? Ensuite, il faut lire l'histoire. أنا نديرو في الحجج باش نقنعو nos camarades. Il faut lire l'histoire de l'Algérie pour rendre hommage aux martyrs, d'accord? Aux martyrs et aux moudjahidines aux générations qui viennent. Les راهم جايين ولا les راهم actuels qui viennent. Point. Au deuxième argument تاعنا on a utilisé ça. Regardez bien. Rendre hommage aux martyrs et aux générations. Alors واش نقولوا؟ ensuite ها deuxième argument ها l'articulateur تاعنا اللي يفرق يعني فصل. D'accord, il a séparé le premier argument le deuxième argument. Ensuite, il faut lire l'histoire de l'Algérie pour rendre hommage aux martyrs et aux moudjahidines, aux générations qui viennent. D'accord, aux générations qui viennent. هذا deuxième argument.
اوكي دونك نسطروا عليه باش يبان لنا بيان، باش تفرقوا وتعرفوا كيفاش ينوتيوكم في الباك، يعني انت والخدمه تاعك والتنظيم تاعك في الافكار. هذا دوزيام ارغيومون. troisième argument automatiquement c'est enfin puisque درنا d'abord ensuite هنا نديرو enfin. نروحوا للبرويون تاعنا ونشوفوا واش درنا. enfin il faut aussi connaître la valeur républicaine de l'Algérie، يعني à travers يعني عن طريق القراءة le fait de lire l'histoire de l'Algérie نعرفوا القيم les valeurs républicaines، les valeurs algériennes، les valeurs islamiques الإسلامية pendant la guerre de libération nationale. Alors نقولوا enfin le fait de lire l'histoire de notre Algérie, on connaît les valeurs islamiques et républicaines, d'accord, et républicaine durant la guerre contre les Français. Point. D'accord? Contre les Français. Alors, troisième argument, enfin, enfin. Alors, on a fait d'abord, ensuite, enfin. Enfin, le fait de lire l'histoire de notre Algérie, on connaît les valeurs islamiques et républicaines durant la guerre contre les Français. Alors, le troisième argument pour convaincre nos camarades باش نقنعوا الزملاء تاعنا باش يقراو التاريخ تاع بلادنا اللي هي الجزائر contre les Français. هذه هي العرض تاعنا، هذا هو لو ديفلوبمون تاعنا. كي نعاودو نقراوه واش يصرى، regardez qu'est-ce que ça donne. D'abord, il est important de savoir l'histoire de l'Algérie parce qu'elle nous a appris le courage, la volonté face à des situations difficiles contre le colonialisme français. Point. Ensuite, il faut lire l'histoire de l'Algérie pour rendre hommage aux martyrs et aux moudjahidines, aux générations qui viennent. Point. Enfin, message à la majuscule, enfin, le fait de lire l'histoire de notre Algérie, on connaît les valeurs islamiques et républicaines durant la guerre contre les Français. Maintenant l'équipe, nous allons la conclusion. درنا l'introduction, درنا l'intro اللي هي المقدمة، درنا العرض اللي هو le développement بلا ما نساو لي دو كارو اللي خليناهم. D'accord? Donc on va directement l'équipe, la conclusion. La conclusion, toujours l'équipe, nous les deux carreaux. On va encore reformuler l'idée générale, globale du texte ou l'autre الموضوع تاعنا اللي هو lire l'histoire de notre beau pays. نعاودو نسيو كيفاش نموديفيو فيها وندخلوها في la conclusion تاعنا باش نخدمو خدمة خفيف ظريف. Alors نخلو les deux carreaux, la forme de la production. واش نقولوا pour conclure يعني للختام pour conclure il est majeur ماشي mineur il est majeur de lire l'histoire de l'Algérie. ونحبوا نزيدو نديرو une créativité إبداع شوية واش نقولوا vive l'Algérie et les Algériens partout dans le monde. Je mets le point. Alors, درنا le connecteur تاعنا اللي هو pour conclure. هذا هو لازم ديروه. Pour conclure, virgule, il est majeur de lire l'histoire de l'Algérie. Point. Vive l'Algérie et les Algériens partout dans le monde. Partout dans le monde. Donc, on a travaillé selon un élève standard.
دونك فواس كي نعاودو نقراو لا برودكسيون تاعنا كومبليت واش تولينا. الوغ كيما قلت لكم ليكيب تكتبوا برودكسيون اكريت، تكتبوا سوجي نيميرو 2 اللي خيرتوه، لازم تبريسيزي واش راكو ديروا. دونك اترافير البرويون اللي خدمنا فيه والافكار اللي حطيناهم ولي زيد اللي درناهم كونسيرنون لو تيم تاعنا اللي هو ليغ ليستوار دو نوتر بو بيي اللي مدوه لنا في الباك اللي هو هنايا. قالوا لكم ليغ ليستوار دو نوتر بو بيي، ديروا لنا ان تكست ارغيومونتاتيف وين تمدوا الحجج باش بور كونفانكري باش تقنعوا الزملاء تاعكم فو كاماراد دو كلاس. استعملنا البرويون هذه لا بروميير ايتاب تو دو ترافايو لو برويون، دير هاد الشبكه العنكبوتيه لي توال دارينيي ودير هاد لو شيما باش تمد كاع لي زيدي والافكار تاعك وتحطهم هنا. نابورت كال فكره، نابورت كال مو، نابورت كال كلمه حطت جاتك في بالك تو لا مي يسي في البرويون تاعك ودير لي فلاش كيما هاد كيما وريت لكم. هذه هي لا ميثود والله غتعاونكم. تقدروا ميم ديروها في اسبانيول انجلي اسواغ جو، سا فا فريمون فو زيدي باش تحطوا كاع واش عندكم وتمدوا كاع واش عندكم. ابخي نروحوا للورقه اوفيسيال تاع الباك، كتبنا برودكسيون اكري، درنا سوجي نيميرو 2 خرجت لنا هذه نقراوها. درنا قبل قسمنا يعني 3 بارتي. لا بروميير بارتي اللي هي لانترودكسيون المقدمه، لا دوزيام بارتي اللي تجي هكا ديراكتومون كومبليت اللي هي العرض لو ديفلوبمون، لا تروازيام بارتي اللي هي لا كونكلوزيون اللي تجي هكذا. داكور دونك جيني هنا دو فراز، هنا درنا شحال من فراز كيب. درنا دابور هنا بروميير فراز، deux phrases, trois phrases. شوف كيفاش جينا 3 à 4 phrases يعني malgré 3 phrases مي جاتنا في عرض شباب. vous avez vu c'est pour ça قلت لكم باللي جمله ماشي بحسب السطر. شوفوا جمله وحده حكمتنا شحال من سطر باش بينا وضحنا ووصلنا فكره. داكور هنا لا كونكلوزيون تانيك دو فراز تجي دو فراز. داكور كي نعاودو نقراوها كيفاش تولي هكاك. l'Algérie regardez bien l'équipe تولي هكاك. l'Algérie a une très belle histoire qu'ont vécu les martyrs et les moudjahidines pendant la guerre de libération nationale. Il est important de lire l'histoire de notre beau pays l'Algérie. Développement. D'abord, il est important de savoir l'histoire de l'Algérie parce qu'elle nous a appris le courage, la volonté face à des situations difficiles contre le colonialisme français. Ensuite, il faut lire l'histoire de l'Algérie pour rendre hommage aux martyrs et aux moudjahidines, aux générations qui viennent. Enfin, le fait de lire l'histoire de notre Algérie, on connaît les valeurs islamiques et républicaines durant la guerre contre les Français. On connaît encore plus. Et là, la conclusion, pour conclure, d'accord, donc pour conclure, il est majeur de lire l'histoire de l'Algérie. Vive l'Algérie et les Algériens partout dans le monde. D'accord. Donc voici grosso modo l'équipe الجزء الثالث لا dernière partie تاع السوجي اللي درناه. بدينا بشعبة علوم جماعة السيونس. داكور جماعة لي سيونتيفيك بدينا بهم. لا فيديو اللي جايه ان شاء الله هي تكون علاش جماعة لي لونغ وجماعة فيلو. دونك هذه هي كيفاش نديروا لي 3 بارتي. بديناها قبل بقراءة شاملة للباك تاعنا، من بعد رحنا لو كونت روندو تاعنا، واليوم درنا سوجي او شوا اللي هو سوجي نيميرو 2. جيسبر كو لا فيديو تعلمتوا منها. اي سؤال اي كيسيون خلوها في لي كومونتير. N'hésitez pas à s'abonner, partager au maximum. Salam et bon courage l'équipe.